ناظرین، میں جعفر لغاری ہاں، تساں پیام ساݙے دے۔ ناظرین، ساݙا علاقہ ہک سیلاب زدگان دی صورتحال کے دوچار ہے اور ہر آوݨ والا، ہتھوں گزرݨ والا ہر بندہ پریشان ہے۔ اساں ایں صورتحال کی اپڈیٹ گھنݨ واسطے اسسٹنٹ کمشنر تونسہ اے ساݙے نال موجود ہن اور انتظامی سرگرمی اور بھرپور معاونت کریندے پن۔ انہیں کوں تھوڑی جہی اپڈیٹ گھنسوں بھئی علاقے دی کیا صورتحال ہے، کیا پیشین گوئی ہے کہ بھئی ولا ہک ٻیا سیلابی ریلا آندا پئے، کیا انتظامی کاروائیاں جیڑھے تساں کریندے پئے او آیا کہ او تسلی بخش ہن یا کائنا؟ سر، ݙسیسو تھوڑا جیہا کیا صورتحال ہے؟ کیا آہدے پن بھئی پاݨی دا ہک ریلا ٻیا آندا پئے ولا؟ جی، اے فی الحال فورکاسٹ ہے، اے پکی نہیں کہ لازمی آوݨے، اے صرف فورکاسٹ ہے کہ شاید نا بارش آوݨی ہے، بارش دی وجہ توں پاݨی آ سڳدے۔ مزید ہے کہ اے ساݙا جیڑھا روڈ ہے، انڈس ہائی وے بریچ تھی ڳیا، تے ایندا جیڑھا پاݨی ہے، او وستی مقبل کلاں ہے، اتھوں کنے فردر ڈرین وچ ویندا پئے۔ اوندے وچ کجھ گھر افیکٹ تھئن، جیندا اساں سروے، اڄ میں سویرے وزٹ وی کر آیا ہاں، نال سروے وی اوندا کیتے۔ اوندے وچ تقریباً 50 گھر ہن جیڑھے ساݙے پارشلی ڈیمیج ہوئے ہن۔ تے او اساں انہاں دا کمپنسیشن the case ہے، او اڳے گورنمنٹ دو بھیجیندے پئے ہیں۔ مزید ہے کہ ساݙے اڳے ݙو لڳے ہوئے ہن، کیمپس وی لڳے ہوئے ہن۔ ریلیف کیمپ وستی پردھان لڳے ہوئے، وستی ہمدانی لڳے ہوئے ہے۔ مجموعی طور تے 35 سال دے بعد پاݨی ہے، جیندے وچ ساݙے ہݨ تک چھی ڈیڈ باڈیاں او ریسیو تھئن۔ ہک ویڈیو ہک سوشل میڈیا تے چلدی پئی ہئی، ڈپٹی کمشنر صاحب آہدے پئن جو بھئی متاثرین کے ٻدھے پئن، تساں ݙسو حل بھئی اساں کیا کروں؟ ڈپٹی کمشنر صاحب کوں کوئی حل نظر آئے یا کائنا حل؟ نہیں، حل اے ہوندے کہ اساں بر وقت ریلیف کیمپ، ریلیف ایکٹیویٹیز او اساں کیتی ہے۔ اتھاں ساݙے جتھاں بند کوئی تروڑنے ہن، او اساں تروڑے ہن۔ جتھوں پاݨی دا فلو ہے، ݙوجھی سائیڈ تک ہے۔ مشینری اساں لائی ہے، اُݙے وستی بلغانی ہے، ساݙا چرکن ڈرین ہے، اتھاں اساں مشینری وی لائی ہے۔ ساݙے ݙوجھے بند وی ترٹے ہن، اپݨا وستی گامن، اوں سائیڈ تے وی اساں ریلیف کیمپ لائے ہن۔ ساݙے چار پنج ریلیف کیمپ وی چلدے پئے ایں ویلے۔ اچھا۔ تے الحمدللہ جتھاں نا کوئی مسئلہ ہے، او اساں فوری طور تے ایڈریس کرݨ دی کوشش کروں۔ ٻئی ہک زبان زد عام ڳالھ اے تھئی ودی ہے جو بھئی انتظامیہ، فلڈ ہے 6 وڄے، 10 وڄے تے انتظامیہ پہنچی ہے 6 وڄے۔ کیا ایں ڳالھ وچ کوئی حقیقت ہے؟ تساں کیا آہدے ہو بھئی انتظامیہ بر وقت کارروائی کیتی ہے یا آیا کہ مطلب انہیں کوں ریلیف ݙیوݨ وچ ٻہوں مشکل پیش آئی ہے، ایں وجہ سے انتظامیہ جیڑھا او ہر ویلے اپڈیٹڈ ہوندی ہے۔ کل ہݨ میں بذات خود اسسٹنٹ کمشنر، میرے کوں 6 وڄے سویرے کال موصول تھئی ہے کہ اتھاں وستی نہالانی دے وچ کوئی بندے پھسے ہوئے ہن۔ میں اتھاں کر آپ سارے انتظامات کر کے 8 وڄے پہنچ ڳئے۔ اتھاں ڳئے، اڳوں کشتیاں اپݨیاں چلوائن، کشتیاں فردر اڳوں تے نہیں ونڄ سڳیاں کیونکہ درمیان پاݨی پچھلے زیادہ آ ڳئے۔ او بندے نے، او وی ریسکیو سارے تھی ڳئے، الحمدللہ ہݨ سیف مقام تے۔ خواجہ سرا صاحب دی ہک مطلب ویڈیو چلدی ودی ہے، انہیں جو آہدے پئن جو فلانا ہک مقام ہے، موضوعات ݙسی پئن کوئی پنج چھی، جو اتھاں بھی ریسکیو دی کوئی ٹیم بھی حالے تک کوئی فرد کائنی پہنچا۔ جتھاں ساکوں انفارمیشن ملدی پئی ہے، اتھاں اساں بھیجیندے پئے ہیں، کیونکہ سڈنلی مختلف مقامات تے پاݨی ہے۔ جتھاں جتھاں وی ساکوں نا انفارمیشن ملدی پئی ہے کہ فلاں جگہ تے کوئی ایشو ہے، اتھاں امیڈیٹلی ساݙے ٹیمز ہن، او ساݙے موو کر ویندے ہن۔ ساݙے کنے چھی ویلے بوٹس ہن، او اساں وقتاً فوقتاً ہر جگہ تے موو کریندے پئے ہیں۔ شکریہ سر، بہت شکریہ۔ اللہ خوش رکھے۔ Thank you. Sir.